اے سرمگیں سرزمین ءَ لہتیں انچیں نام رودینت کہ چر ایشی ءَ بلوچ ءُ بلوچ ڈیھ ءِ نام چہ بلوچستان ءِ سیمسر ءَ در تالان ءُ رژنا بوت۔ اے راستیں کہ اے نام سقراط، ڈارون، گلیلیو، تامس مور، سیگمنڈ فرائیڈ ءُ اگسٹ گومنڈ ءِ لڑ ءَ ہوار نہ انت، بلے کم چہ کم خواجہ حافظ شیرازی، مرزا غالب ءُ چاسر ءِ پدریچاں بلوچاں پد منگی شگان ءَ مجناں۔ اے گپ یک تہلیں گواجنے کہ بلوچ لبزانک آ جاہ ءَ نہ رستگ کہ دنیا ءِ دگہ مزنیں لبزانک ءَ گام بروت گوں، بلے وہدے کہ گپ لبزانک ءِ پڑ شاعری ءِ سرا کئیت، گڑا بلوچ شاعر ہم دنیا ءِ مزنیں شاعرانی سرپ ءَ ہوار گندگ ءَ کئیت۔ اگاں سندھ پہ شاہ عبداللطیف بھٹائی ءَ ناز کاں، گڑا بلوچستان ہم سر ءَ برز کاں مستک قلی ءِ نام ءَ گپت۔ اگاں ایران ءَ مولانا رومی ءِ ہست، گڑا بلوچ ءِ سرڈگار ءَ ہم شے مرید ءِ بو ءَ کاں۔ ماں بلوچ راجدپتر ءِ مزنیں ناماں چہ یک مزنیں نامے نمیران واجہ مرزا گل محمد ناطق مکرانی ءِ نام ہم ہست انت۔ نبشتہ کارانی گوشگ انت کہ گل محمد ناطق مکرانی 1778 عیسوی ءَ ودی بوتگ، بلے اے گپ پکا نہ انت۔ گل محمد ناطق مکرانی ءِ پت ءِ نام نور محمد ملازئی ءُ برات ءِ نام نبی بخش بیتگ۔ گل محمد ءِ لقب دلوش، وشدل ءُ ناطق بیتگ، بلے ناطق ءِ نام سرا گیشتر زانگ بیت۔ واجہ ءَ وتی نبشتہانی تہا وتارا ناطق گوشتگ۔ ناطق ءِ گال عربی ءَ منطق گوشگ بیت، بزاں ہما علم ذہن ءِ گلتیاں چہ پہک انت۔ فارسی ءُ اردو ءَ ناطق ءِ مطلب وشیں گپ جنوکیں زبان، صاحب عقل، عقلمند۔ انچوش اشکنگ ءِ گپے کہ گل محمد ناطق مکرانی پنجگور ءِ نندوکیں مردے بوتگ۔ اے گپ الما پک کہ آہانی پت ءُ پیرک ایران ءِ دمگ شیراز ءُ اصفہان ءَ چہ لڈ اتگ ءُ مکران ءَ اتکگ ءُ نشتگ انت۔ گل محمد ناطق ءَ وتی ورناہی سندھ حیدرآباد ءَ گوازینتگ۔ لہتے گوشیت کہ گل محمد ءِ سیادی گوں زگریانی ملازئی کٹم ءَ بوتگ۔ 1800 عیسوی ءَ کہ میر نصیر خان نوری ءُ ملک دینار ءِ جنگ ءُ فساتانی صنعت ءَ گل محمد گوں دگہ بازیں مردمانی ہمراہی ءَ چہ مکران ءَ لڈ اتگ ءُ دیم پہ ریاست ءِ تارپور سندھ ءَ شتگاں، اودا آ میر فتح علی خان ءِ باہوٹ بوتگاں۔ اے گپ تاریخ ءَ چہ پدر انت کہ مکران ءِ بازیں بلوچ ءَ ہمے شوپچ ءَ میر فتح علی خان ءَ وتی میار جل کتگاں۔ آہاناں ملک ءُ زمین داتگ ءُ آیانی چکاناں وانینتگ۔ سندھ ءِ ورنائیں حکمران تارپور امیر صوبدار خان دوم ءَ ناطق مکرانی ءَ ڈیل واش ءِ کتاب داتگ۔ پدا آیوکیں روچاں یک شریں زر ءُ عہدہ ءِ گپ جتگ، بلے ناطق مکرانی ءَ دعوت قبول نہ کرتگ۔ پدا لہتیں مدت ءَ رند آ پہ کار ءُ روزگار ءِ ہاترا لکھنؤ ءَ شتگ۔ لاہور ءَ ہم یک وہدے آباد بوتگ ءُ دلی ءَ ہم واجہ ءَ چیزیں وہد گوازینتگ۔ لہتیں نبشتہ کارانی گوشگ انت کہ گل محمد ناطق مکرانی علم ءِ وانگ ءُ زانگ ءِ جہد ءَ شتگ۔ انچوش گوشگ انت کہ گل محمد بندات ءَ زگری مسلک ءِ مردمے بوتگ۔ وہدے کہ سندھ ءَ بوتگ، آ سنی عقیدہ ءِ بوتگ۔ وہدے لکھنؤ ءَ بوتگ، آ شیعہ فرقہ ءِ منوکے بوتگ۔ اے درستیں گپاں بلے دلیل ءُ منک نیست، بس چہ ناطق ءِ شاعریاں چہ سما کنگ ءُ گوشگ بوتگ انت۔ واجہ ناطق وہدے لکھنؤ ءَ شتگ، گڑا ہود آن ءِ بادشاہ محمد علی شاہ ءُ امجد علی شاہ ءِ دربار ءَ وتی شاعر گوشتگ انت۔ واجہ ءَ بازیں عزت ءُ دادے رستگ۔ واجہ چونی ءَ فارسی ءُ عربی زبانانی یک کلانیں زانتکارے بوتگ۔ وتی دور ءِ فارسی زبان ءِ یک جوانیں شاعرے ہم بوتگ۔ گل محمد دلی ءِ جاہمندیں روچاں چہ مرزا اسداللہ بیگ غالب ءِ ہم جوانیں سنگتے بوتگ۔ لہتیں نبشتہ کارانی گوشگ انت کہ گل محمد اسداللہ غالب ءِ استاد بوتگ، بلے اے گپ ءِ چشیں محکمیں دلیل انگت تاریخ ءِ کتاباں دست نہ کپتگ۔ البت پٹ ءُ پولکاراں اے گپ منت کہ گل محمد ناطق ءِ ءُ غالب ءِ کساس 15 غزل ءِ گیش بن گپ، زمین ءُ کاپیہ یکیں۔ بلے اے گپ ہچ جاگہ پدر نہ انت کہ کئی شاعر ساری ءَ انت۔ گل محمد ءِ یک انچیں نمدی یے دست کپتگ کہ آئی ءَ غالب ءِ سرا نبشتہ کتگ۔ ایشی ءِ تہا آئی ءَ شاعری ءِ ازم ءُ وتی مالی پریشانیانی گپ جتگ انت۔ گل محمد ءِ نام ءَ ہم غالب ءِ ہم یک نمدی یے است انت کہ آئی ءِ تہا شاعری ءِ ازم ءُ دگہ چاگردی بن گپانی سرا غالب ءَ تران کتگ۔ مولانا شبلی نعمانی وتی کتاب شعر العجم ءِ یک باب ءِ تہا نبشتہ کنت، فارس سلطنت ءِ زوال ءَ چہ رند بازیں درباری شاعرے چہ ایران ءُ ایندگہ دمگاں چہ لڈتگ ءُ ہندوستان ءَ مغل سلطنت ءُ ہاندانی غلاماں چہ دربارانی نیمگ ءَ کایاں۔ اے زمانگ مغل سلطنت ءِ ایندگہ نوابانی زریں دورے بیت۔ ہرچ نیمگ ءَ چہ شاعر کاینت ءُ درباری شاعری کننت ءُ پہ وتا داد ءُ دائش گرنت۔ بلے وہدے کہ گل محمد لکھنؤ ءَ نواب امین دولہ ءِ دربار ءَ کئیت، آ درباری قصیدہ گوشی شاعر ءَ گندیت، گڑا آیاں پہ طنز جنت ءُ گوشیت کہ اے چونیں تربیتے اہل سخن کوائی کرد، لکھنؤ غیرت شیراز و صفہاں گردید۔ اے چونیں تربیتے شما اہل سخن دانا کت کہ شما لکھنؤ ءِ غیرت شیراز داں اصفہان ءَ گردینتگ۔ غالب ہم اے فہمیں مداح ءِ سرا شاعری ءِ ہلاپ بیت۔ آ ہم یک جاگہ نبشتہ کنت کہ منا بودیں بدیں مرتبہ راضی غالب، شاعر بود کواشہاں گرد کہ گرد دفن مہاں۔ دگہ جاہے ہم غالب بہادر شاہ ظفر ءِ لاڈکیں شاعر ابراہیم ذوق ءَ طنز جنت ءُ گوشیت، بنے ہیں شاہ کے مصائب پرے ہیں عترات، وگرنہ شاعر میں غالب کا آبرو کیا ہے۔ یک نبشتہ کارے گوشگ انت کہ گل محمد ناطق مکرانی 1847 عیسوی ءِ سال ءَ ماں لکھنؤ ءَ وفات کنت۔ بازیں نبشتہ کار گوشاں کہ واجہ ءِ عمر 70 سال بیتگ، بازیں نبشتہ کار گوشاں کہ 73 سال بیتگ۔ بازیں نبشتہ کارانی نبشتہ کتگیں کتابانی تہا گل محمد ناطق مکرانی ءِ ذکر است انت۔ ہمے وڑا انجمن حسن خان گنوجی نبشتگیں کتاب شمع ءِ نمدی 704 ءَ چہ 710 ءَ ناطق مکرانی ءِ زند ءِ بابت ءَ نبشتہ است انت۔ عبدالرفیع ایگیاٹ ءُ نیگن سوکن ءَ ہم وتی کتابانی تہا ناطق مکرانی ءِ حوالہ داتگ۔ واجہ ءِ شاگرد جوہر سنگھ جوہر، علی شاہ قلندر لاہوری اولی رندا 1929 عیسوی ءَ گل محمد ناطق مکرانی ءِ شاگردے بزاں کہ جوہر سنگھ جوہر واجہ ءِ شعراں چنت ءُ نسکاریت ءُ جوہر معظم ءِ نام ءَ چاپی کنت۔ ہلال میگزین ءِ 11می جلد 40 ءِ شمار ءِ نبشتانک قلات ءُ کوئٹہ ءِ تہا ناطق مکرانی ءِ بابت ءَ انعام الحق کوثر ءَ گیشتر ءُ راست نبشتہ کتگ۔ اگاں ما سوشل میڈیا ءِ گپ ءَ بکنیں گڑا مارا بلوچی، فارسی، اردو ءُ انگریزی ءِ تہا ناطق مکرانی ءِ زند ءِ ذکر وانگ ءَ رسیت۔ ہمے وڑا انٹرنیٹ ءِ یک سائٹے است انت، www.rekhta.org.com نام سرا، ایشی تہا ناطق مکرانی زند سرا نبشتہ است انت ءُ پدا ناطق مکرانی نبشتہ کتگیں واجہ شاگرد جوہر سنگھ ءِ چاپ کتگیں کتاب جوہر معظم ہم دست کپی۔ بلے بلوچستان یونیورسٹی ءِ بلوچی ڈیپارٹ ءُ فارسی ڈیپارٹ ءَ گل محمد ناطق مکرانی ءِ بابت ءَ شتریں ءُ جوانیں ءُ گیشتر مواد دست نہ کپی۔